السلام علیکم دوستان محترم، تمام شمو ره ما از طرف از خود خو و از طرف جناب مهمان خصوصی امروز از مو جناب حسن ذاکر صاحب که استه، تمام شمو ره که ما د طلوع دیجیتل میڈیا خوش آمدید موگم. امروز موری سن طرف مهمان عزیز از خود خو و اینا ره که استه باش یک چند سوالات رو پیش آمدم. شنیدم که د دیلید آمده، بس ما از پیش ازینا تایم گرفتم، گفتم والله شمو ره یک برای کسایی که شمو ره بسیار دوست داره و امی از خودیایی که می‌خوایه آواز شمو ره بشنوه، خاطرات زندگی شمو، استرگل شمو بشنوه، خلاصه مو ره تایم بدینی که بایی پیش شمو یک بشنی، یک گفتگو کنی، یک دوستانه بنڈار کنی. و ازینا کرم نوازی ازینا استه که بنده ناچیز ره که استه وقت خو ددک و امروز موری سن طرف شی و گفت آواز شمو جور شده، از شی یک چند سوالا مونی. خب، السلام علیکم ذاکر بھائی، خوبین؟ و علیکم سلام بھائی جان، الحمدلله، شمو خوبین، بخیرین؟ جان شمو جوره، سلامتی، دیگه خیر و خیریتین؟ الحمدلله، جور باشین. بسیار زیاد تشکر که از امی مصروفیت های خو که استه بنده ناچیز ره وقت دادین که بشنه یک لحظه کت شمو، امو باره لایف شمو، باره استرگل شمو و هر چی که ماشاءالله منیم زی شعبه نوحه‌خوانی و منقوت خوانی که استه، نام خدا که تمام دوستا که استه، هر دل عزیز که استه شمو ره می‌خوایه، مو ره باره شی کم بوگین. انشاءالله امیدوار استم که اول از خدا تمام دوستا که استه، نام خدا که مو استرگل شمو یک موٹیویشن هم بیگره. خو کد امزی قصه، کد امزی گپا که استه ما مورم سن طرف سوالای خو که ما چند سوالا نوشته کده اوردم برای خو. یعنی بالکل بزرگی کدین، خدا شمو ره نگاه کنه. بسیار تشکر که بنده ره قابل دانستین. پروردگار زحمتای شمو رم که د باره کمیونٹی، د باره بارگاه ها که زحمت مونین، پروردگار شمو ره اجر شی بیده انشاءالله و سرخرو باشین انشاءالله. بسیار تشکر، لطف کدین که بنده ره قابل دانستین. جور باشین، جور باشین ذاکر بھائی. الحمدلله. اول سوال بنده ناچیز اموتر که هر کس که می‌خوایه که پروگرام خو ره آغاز شی کنه، از باره امزو فیلڈ شی ره پرسان مونه. اول سوال از مو امیه که چطور د دل شمو امی شوق نوحه‌خوانی و منقوت خوانی پیدا شد؟ بالکل، با اجازه شمو و دوستا، بسم الله الرحمن الرحیم، اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. ای شوق دیگه بھائی جان تقریباً د خیال از ما قبل از ای که ما تقریباً هیچ د خیال ما هیچ شعور نبود که ما کی استم، کجا استم، چیز استم، او زمانه امی شوق منی از ما بودک و ما بالکل اگو جایم که نوحه میشنویدم بالکل استاپ موشدم و همیشه د ذهن ما امی چیزا بود که ما امی نوحه‌خوان باشم و هرچی پیش رفته بیتنم، منی ازی امی چیزا د دل ما بودک، یعنی بالکل از شروع بودک. ماشاءالله، ماشاءالله. خب، بس ای هر کار دنیا از خود خو یک اسکیل می‌خوایه منی شی. بس آدم باید شاگردی کنه، آدم باید که استه باره شی جستجو کنه، استرگل کنه که کم مو گر امزو کار ره بفهمه. بنیادی هنر نوحه‌خوانی ره شمو چطور یاد گرفتین و از کی یاد گرفتین؟ بنیادی هنرای نوحه‌خوانی ره د سانگڑ که استه یک استاد بودک، جناب کاظم علی قلندری، یالی د رحمت پروردگار استه. پروردگار عالم اونا ره و تمام مرحومین ره ببخشه، بیامرزه انشاءالله. اونا مره یاد داده بودک و از او بعدم که استه ما از استاد حسن صادق خان صاحب، از جناب محترم مرحوم فدا حسین نوشاد صاحب، از اینا هم بسیار بھرپور استفاده کدم الحمدلله. نام خدا، ماشاءالله، ماشاءالله. سوای فارسی که استه ما چند نوحات شمو ره که شنیدم، نام خدا، تلفظ نوحه‌خوانی نه صرف د منی فارسی که استه بسیار خوبصورت می‌خوانین، بلکه د منی دیگه زبان هم که استه شمو ماشاءالله مهارت دارین. مثلاً اردو شد، پنجابی شد، سرائیکی شد، سندھی شد. بس چطور نام خدای منی دیگه زبانا چطور ایته نام خدای ایته خوبصورت طریقه ادا مونین لهجه شی ره؟ زبردست. ای بس امی اصل بنیادی وجه ازی استه که ما چونکه د سانگڑ کلان شدم. سانگڑ هم یک ضلع استه منی صوبه سند. خو، خو. سو د اونجی که مو میخواندی هم مختلف اقوام بودک، از خانه برو تمام جای تقریبا قد مختلف اقوام مو آمد و رفت، ملتی کلچر یان. از ای وجه ما او زبانا را بسیار خوب یاد دارم و دمزی زبانا که ما نوحه خواندم، علاوه از ای چند زبانای دیگر هم یاد ما چند خوب، ماشاءالله. ما فقط امی شی شنیدیم دیگه که امزو خاطر گفتم صبر، امی چیزا که ما شنیدم و امی چیزا که خبرم، امو دمو سال که سوال خو جور کده وایرم پیشم. خوب، ماشاءالله. تقریبا چند سال موشه د ازی فیلد که شما در نوحه می‌خوانین؟ ما اولنه دفعه که خوانده بودم دیگه سالای 1997 ما که د امام باره خوانده بودم دیگه. خو، د اونجی د جای خودون. آن، د سانگړ. خو، خو. بس از او بعد تا 2010 ما امیتر خالی د امام باره و د پروگراما می‌خواندم. البم که شروع کدم از 2010 که است شروع کدم. خو. تا بالا یعنی. هم ریکارڈنگ استودیو تایپ که است، منی میڈیا که ما پروفیشنلی که حساب منی نوحه خوانی مایی 2010 آمده بود. خو، ماشاءالله. شما دیگه گفتیش که معلوم داره که وقتی انسان البم ریلیز کنه و ماشاءالله اینقدر که است کانفیدنت باشد، بس معلومه که است او تر انسان هر که است د دیگه جگه هم که است برای عزاداری دعوت داده موشه، از مهمان، از گیست. ایتر اگو شبداری رفته بودین یا مثلا د اگو ایتر جای که مثلا برای نوحه خوانی کوی کده و د اونجی که است یک دم که است هم نوحه خوانی رک شده باشد، هم ماتم رک شده باشد یا دسترب شده باشد، اگو ایتر حادثه، یک اکسیڈنٹ شده باشد، د یاد شمو منده؟ ایتر خو چونکه ماشاءالله از تقریبا بسیار سال، همونطور که ما گفتی از 97 اول خوانده رهیم، دیگه واقعات خو زیاد شده، لیکن ما یک دنه‌ش اینجی بلده شما و دوستای عزیز قصه مونی که د اگو جای د منه سند که استه مره بره نوحه خوانی دعوت کده بود. بز اونجی امی اگو مسئله شده بود قد مایک، تکنیکلی او کرنٹ داشته بود. مایک کرنٹ داشته بود. مایک کرنٹ داشته بود، لیکن تا وقت که ما بله قالین ایسته بودم، خو مر کرنٹ نگرفته بود، امو مایک د دست ما بوده. بس چونکه ماتمی همیشه که ماتم مونه جگه خو کلان کده موره دیگه. بس ما چونکه د کناره بودم، از قالین که تا شدم او زمین ارت گرفته مایک. دیگه مر کمپلیټلی کرنٹ لگیده. آن، اور پالوی ما که نفر ایسته بود، اورم کرنٹ گرفته بود. مور کرنٹ گرفته بود، دو نفر ماتمیا تمام توخ موکد که چر نمیخوانه. د انتظار که یاره مهمان که مو خواسته چر استارت نمونه. چر استاپ کده د قول. بس از او بعد که واپس اگو رنگه که بله قالین آمدم، بس او کرنٹ که ایله کده، از او بعد ما توخ نم بندای خدا چر اگو کار نکدین که مر بچاو کدین. خلاصه یک هشدار بگی به قول فارسی زبانه. خلاصه یک گفتیش که یک دیگه دوستا رم د تروی امزی حادثه خبر کدویه که احتیاط کنین. خلاصه اگو جای همیشه از او بعد که مردم بسیار ایزی پیزی، هر کس خوش داره مایک را بیگره. دل خو بسیار ترس مخورم، موگم ای مایک کس آسان نیه گرفتو ایزی. ولا ذمہ داری، امو تا که ذمہ داری داره، امو تا که است انسان باید احتیاط هم کنه که جان لیوا هم شده می‌تنن. بالکل، بالکل. خب، مورسن طرف دیگه سوال. ما منی پروفایل شما یک فوتو روش کدم منی فیسبوک و هنوز هم استه. شما دست آقای مرحوم استاد فدا نوشاد صاحب را که استه احتراما که استه بوسه گرفتین. از این معلوم موشه شما از او مرحوم محترم که استه ماشاءالله بسیار متاثر استین که چند کلمات در شان بالکل، بالکل. اونا از این چیزا کدم زیاد که استه ڈیزرو موکدک. بالکل. او هیچ چیز نبوده که ما دست از اونا ر ماخ کده بودم. و او یک اشاره هم بوده برای نوجوانا، برای نو نسل که همیشه استاد را باید احترام شی کنه. از یک نفر که یاد می‌گیره باید او قابل احترام است. اور مخصوصا استادایی که مثل آقای مرحوم استاد فدا نوشاد صاحب بود. شما یک چیز دیده باشین که امروز در هر سر دنیا که مؤمنین از مو که جلوس بور مونه، چی د یورپ، چی د استرالیا، چی د براعظم ایشیا، هر جای شما دیده باشین د روز عاشورا عموما نوحای استاد مرحوم فدا نوشاد صاحب از اونا استفاده موشه. خو ای د خیال از من محکم دلیل است که اونا یک منظور نظر بارگاه اهل بیت بوده اونا. یعنی کد قلم خو، مطلب شما کد قلم خو بلده نیو جنریشن که استه برای فرش عزا که استه یک تحفه اشته، تاریخی نوحه اشته، بالکل سدابهار نوحه اشته، یعنی از بارگاه اهل بیت اونا منظور نظر بوده بالکل. ماشاءالله، ماشاءالله، بسیار خوبصورت یک خیالات و بسیار زیاد، نه صرف واقعاً یک ریسپکټ، نه صرف فزیکلی شو کده، بلکه یک ریسپکټ که استه منی امزو کلمات شمو هم درشان شی. هنوز هم ماشاءالله تا آلی استه. خدا درجات ازونا ره بلند کنه، خدا اولادای ازونا ره نگاه کنه. جور باشین. یک ویډیو ما اوش کده بودم قبلاً منی فیسبوک هم امیتر که جناب استاد حسن صادق صاحب که استه درباره شمو که استه یک ویډیو ریلیز کده بودک. د او بابت که ما او ویډیو ره اوش کدم، ما خودم خو بسیار انرژی گرفتم، پوزیټیو انرژی، که ماشاءالله اینه بچه آزره از مو که استه، یک گفته شی که بسیار مشهور معروف نواخوان که استه درو تعریفات شی درو مونه که یک موټیویشن شی ره دده موشه درو د توی ازی ویډیو. چیز کیفیت داشتین وقتی که او ویډیو ره دیدین؟ او بسیار بسیار زبردست ما کیفیت داشتم. خدا شاهد، بسیار امو تقریباً مندگیا از مره او ویډیو محترم که استه بالکل اینتر رفع کدک، بسیار احساس راحتی موکدم. و ای بزرگی از اونا بوده که اونا، اینال شمو دیدین ما اوتر از طرف نوحه‌خوانا باقاعده میسج ریسیو کدوم. خود از اونا نکده، لیکن نفرای شی میسج کده که شمو پلیز نوحه از مره نخوانین د پروگرامای خو، د لایو که می‌خوانین. لیکن بزرگی استاد حسن صادق خان صاحب توخ کنین که اونا باقاعده هم اپریشیټ کده که بسیار خوب می‌خوانه نوحه از مره، هم مره اجازه ده و هم د هر مرحله اونا مره سپورټ کده، یاد دده، د هر سټیپ نوحه‌خوانی کمک مره کده. پروردگار اونا ره نگاه کنه انشاءالله، آل اولاد شی نگاه کنه، د شان از اونا پروردگار اضافه کنه انشاءالله. واقعاً. والله بسیار آدم ره عجیب میلگه که وقتی یک انسان که خود شی یک چیز می‌خواه، بس میسج مره موگه والله از مره نخوانین. ما دم یک سوال د ذهن مه آمد. شمو ایتر شده گو واقعه که مثلاً شمو گو جای رفته باشین برای نوحه خواندن، چی د منه استرالیا باشد، چی آوټ آف استرالیا، مثلاً گو ایتو واقعه که شمو ره نوحه خواندو نشته باشد؟ یار، بسیار دردناک سوال است. کم گرنگ سوال است. خوب کدین، بالکل خوب مونین که تاکه تمام نوجوانا خبر باشه که منه ازی فیلډ چی چی کارا موشه. ای دو رقم استه. یک خو زمانه که آدم بالکل اینتر دو رقمن؟ آن، یک رقم شیه که آدم یعنی تا بالا د او سټیج نرسیده که مردم، امو ارگنایزرز خیال کنه که مثال، چرا که توخ کن ذمه داری ارگنایزرز هم کلان استه. یعنی د یک جای اگر 4000 نفر درو ماتم مونه، بس یک نوحه‌خوان اگر نیم گھنټه نوحه می‌خوانه، خو نیم گھنټه ره ملټیپلای کنی د 4000 نفر نه، خو وقت دیگه هم امپورټنټ استه. دیگه بعضی جایا اونا سعی مونه که بالکل جونیئرا ره موگه شمو باید مزید یاد بگیرین تا د زی سټیج که 4000 ماتمی، 5000 ماتمی استه، شمو تو نوحه بخوانی. لیکن متاسفانه بعضی جایا د یک زمان که مثال تو د امزو لیول خو میرسی، تمام دنیا تو مان مونه که واقعی تو نوحه‌خوانی، د آوټ آف شار، آوټ آف کنټری تو دعوت موشی. حوصله، برای حوصله افزایی. بازم ای چیزا مایه، لیکن بعضی جایا آدم باید وی ره نیگیټیو نگره. بعضی جایا منجمنټ مسائل دره، هال د کرایه، ټایم لیمیټډ، مهمان هم د گو مثال تو، ای هزار مسائل. ما ازی خاطر سوال کدم، چرا که خود مم کنجگی بعضی دوستا که مو شنیده که مثلاً شمو آمدین اینجی برای نوحه خواندو، مثلاً د اډیلید آمدین یا ملبورن آمدین، د او دوران مثلاً اگو کار موشنه که آدم نموفهمه که هر چیز کار شد. یک جوان همیشه توخ کنین نه، مثلاً یک نوحه خوان آیډیل خو، یک منقبت خوان آیډیل خو بلده شی بخت بر کده موره اونجی که ما امی ره لایو گوش کنم، ما امی ره لایو بینگرم، ما امی ره لایو ما گوش، ما امی ره بشنوه. بس د او دوران که بوری توخ کنی که مثلاً نوحه خوان تو ره که تو آیډیل مان مونی او ره نمیله بلده نوحه خواندو. یار، شده ایتر. ما به خدا بعضی جایا مره باقاعده دعوت کدن، ما قدی امزو کتابای نوحه خو قد دوستا رفیقان جی رفتم و بالکل تا امزو آخری لمحه هم قرار بوده که انزی نفر بعد ما می‌خوانم، لیکن اونا یکدم آمده کنسل کده که ببخشین پروگرام شمو کنسل. ما ازی خاطر سوال کدم، مثل از خود مه رقم، خدا بخش، مثل از خود مه رقم دیگه جوانا امیتر شده می‌تنه که د امو شب‌بیداریا یا مثلاً د گو منقبت خوانیا، د جشنا که استه رفته باشد، لیکن دیده که شمو نبودین، بس انسان زور میده دیگه. آن، آن. اوورآل ما موگم هیچ مسئله نیه، هیچ قد ما ماینډ نکدم، چرا که گفتم منجمنټ. شمو ماینډ نمونین، او کسایی که شمو ره خوش داره که مایه وقت ورنه. گزارش مونم که سیچویشن ره بفهمن، منجمنټ. خدایش ما همیشه گفتم، امی بانیا که نیه، ذمه داریای شی، کار شی، تمام چی شی، ازی خاندو والا کده زیاد استه. اینا او میدان مهیا مونه که مو مایی میخوانی نه. دیگه ما همیشه ازی دوستا هم گزارش مونم که قد منجمنت همیشه ساتھ بیده. ساتھ بیده. ریزه درگذر. امیدوار هستم که دوستا ای مسیج شمو ره بسیار ده خوبصورت طریقه گرفته باشد. یک سوال بسیار امیتر پرسنل استه. بسم الله. که اجازت از شمو باشد د ای بابت، چرا که پس پشت اگو نگیتیویتی ما نمی‌خوایم که باشد. نه، انشاءالله. شمو ایتر اگو جای بلدین او خاندو، مثلاً اگر کوی کده باشد، مثلاً ایتر از دان خو اگو هدیه دیماند کدین؟ از دان خو خو دیماند کدو هم خوب نیه. ٹھیک ہے؟ او کار که مثال بعضی نوحه‌خوانا مونه بسیار ناجایز مونه، بسیار ناجایز دیماند مونه، او تر هم خوب نیه. لیکن ای تر هم خوب نیه که مثال یک نفر اگر از دان خو دیماند ننه، به زور امو تر خوشکه خالی بگه بابا. سر شتر کده رایی کنی، دیگه او صحیح نیه نه. دیگه بعضی جایا مو بالکل مینگرنی که بھئی فلانی نو حوصله افزایی نموشنه نه غریبا. بسیار مو مانگه دیماند شده دیگه دیگه دیگه. لیکن د او جای که مو هیچ گپ نزده، بس اونجی بالکل، چرا که ای اخراجات دره، باور کن. مثلاً بلده دوستا شی چه رقم اخراج؟ کم اکسپلین اگر کن خوبی نیموشنه که تاکه امو سوال جواب شی خوب صحیح طریقه دوستا بفهم. آن، اینال مثال توخ کن، ما یک مثال میدم که امی نان ره که مو مخوری نه، نان خشک ره. باور کن اگر مو خبر شونی که بله ازی کسان چقس کار کده، او د چند او زمین ره خریده که بله ازو کشت کنه، باز او بعد که گندم ره جور کده، او گندم د چی پروسسا تیر شده، نان جور شده، دز مو رسیده. ترانسپورت موشنه. باور کن او زمان مو نان ره خشک کده هیچ غیت پرتاو نه، ضایع نمونی. مو ټوکړه ټوکړه ازو نان ره قدر شی مفهمی. هر فیلد امی تره، نه خالی نوحه، یقیناً فیلد شمو هم امی تره. شمو امی کیمره ره چطور منجمنت کدین، ای مایکا ره، ای تایمینگ ره، اینا ره. مو مسئله ایه که مو کار دیگر کار خیال ننی. کار خیال. خالی کار از خود خو کار خیال. ما از این شی یک گپ گرفتم که مثلاً ان فیلد شمو هم که استه، وقت که شمو نوحه می‌خوانین یا منقبت می‌خوانین، یعنی شمو هم کنکت هستین مثل از دزو کسان رقم. مثلاً ما نان لازم دارم، ما باید احترام کسان داشته باشم. شمو نوحه خوان هستین، شمو باید که استه کنجگه شاعر کنکت باشین و خیال شاعر باید بیلین. بالکل. او شاعر که استه اینجا مفت کار نمونه. بالکل، بالکل، آن. خب شمو باید حوصله افزایش کنین. خو چلو شاعر هم، بسیاری شاعرای از مو هم بیچارگو درگذر مونه. سالها سال کتابایش نوشته موشه، د منه غیره اونا از خود خو یک مقام داره. متاسفانه منه مردم از مو اونا کس هیچ د غم شی هیچ نیه. خو چلو شاعر هم درگذر کد، کار اهل بیت گفته مر مفت لیکه کد. استودیو خو از ما نیه نه. پوینت. ایڈیٹنگ خو از ما نیه. اونا که جواب میده بله نوحه، اونا که بسیار کار داره به خدا. اونا هم بیل بجلی بس میده و استودیو شی دیگه. ما نمی‌خوایم ویڈیو مو لمبا شونه، لیکن یک نوحه که امی تر که ما مثال نزدم، نان از کدام پروسس تیر دز مو مایه، نوحه هم امی تره، بلکه هر کار امی تر استه. خب، بسیار زیاد تشکر. خواهش مونم. یک سوال دیگه هم است، اگر مثلاً منی لایف خو، منی سوشل لایف خو، شمو اگر نوحه خوان نمو بودین، منقبت خوان نمو بودین، خاد منی کدام فیلد زندگی شمو مثلاً رجحان شمو بود؟ رجحان، ما بسیار زیاد متاثر که شدم، از وقت که شعور پیدا کدم، از وقت که هوشیار شدم، ای خو کار پروردگار استه. توخ کن که کس از خدا از کی چی کار می‌خوایه نه، ای از وس بنده نیه د خیال ما. دیگه ما اگر نوحه خوان نمو بودم، ما می‌خواستم سوشل ورکر مو بودم، چرا که ما از مرحوم ایدی، عبدالستار ایدی بسیار متاثر شده بودم که اونا واقعاً خدمت انسانیت کده بود. لیکن بازم کوشش هم استه د کنار ازی، اول خو توخ از ما روزگار، باز ازو بعد نوحه خوانی، ازو بعد ای کارا هم استه، بسیار ذمه داری های زندگی، عمده مسافر. هر قدر از طرف ما شده، ما بالکل د غم ازی چیز بودم. یعنی جواب سوال شمو اگه ما نوحه خوان نمو بودم، بس سوشل ورکر مو بودم. خب، زبردست، ماشاءالله. خب ذاکر بھائی، مثلاً اگو ایتا اگو دفعه ایتا خیالات یا مثلاً ایتا وخت مانده بلده شم، شمو اگو نوحه ره شنیده باشین یا اگو منقبت شنیده باشین، د دل شمو ای ارمان پیدا موشد که یاره آی وش یا کاش ما اول امی نوحه ره که بس ما می‌خواندم. اگو ایتا نوحه یا اگو منقبت دیگه د یاد شم باشد؟ آن، بالکل استه، بالکل استه. یک نوحه بود که ما اور که گوش کده بودم، خدا امی عالم چیمای ما اشکم ده. خدا شیر شویده. بسیار خوب نوحه بوده. بعضی نوحه بالکل از منه ازو نوحه که انسان گوش مونه نه، یک فیلینگ میده که ای نوحه قبول شده یه. ویسے خو حدیث هم استه که تا که معصومین فرمان شی استه که تا که مو نخوایی کس یک لفظ لیکه نمیتنه. و امی تجلی امزی حدیث منه بعضی نوحه بالکل ظاهر استه که ای نوحه قبول شده استه. و ای سوال که شمو کدین، امو یک نوحه آقای شبیر، سید شبیر از کویټه که خوانده بودک، ما یک دو لاین شی. بسم الله، بسم الله، بسم الله. کرم کن حسین جان بر من، زوار حرم باشم امسال. های های. کرم کن حسین جان بر من، زوار حرم باشم امسال. حسین جان بر من نظر کن، مرا لایق این سفر کن، مرا لایق این سفر کن که در اربعین تو مولا، مولا هم قدم باشم امسال. ماشاءالله. لیریکس شی شاید از گیر ما کمی سنوسن شده باشه، لیکن ای نوحه خدایش بسیار خوب نوحه. خدا لیکه کدنی والا شی اجر بدیه، خدا آقای شبیر نگاه کنه. بسیار پردرد نوحه بود. ای واحد نوحه بود که ما وقت که شنیده بودم، د دل از ما ارمان شده بود که کاش ما می‌خواندم. ما می‌خواندم. خب، مثلاً یک سوال دیگه خو دارم. اگو وقت دیگه اگو نوحه‌خوان یا مثلاً اگو شاعر یا اگو کمپوزر، شاعر و کمپوزر زیاد گفته می‌تنی که مثلاً نوشته کده باشد و کمپوز شده باشد و شمو را مثلاً در جریان اشته که باین ایرا که استه بخوانین. آیا از طرف شمو جواب نه بوده گاهی وقت، ایتر سیچویشن، ایتر استیج آمده گاهی وقت منی لایف شمو؟ نه، بسیار، تو خو انسان که استه وقت که اگو کار نام کدنی نه، بسیار احتیاطاً، بسیار د احترام باید آدم نه کنه. لیکن الحمدلله ما د یاد مه نیه که ما اوتر قزمه شده باشه. البته یک بسیار معروف شاعر اهل بیت که ای ټایم الحمدلله حیات استه و ما همیشه از اونا استفاده مونم، آقای الطاف حسین لطفی صاحب، که ما بالکل یقیناً ما یقین دارم که بعد از آقای مرحوم فدا نوشاد صاحب اگر اگو منظور نظر شاعر استه و کلامای از اونا سدا بهار استه و آقای الطاف حسین لطفی صاحب استه و کمپوزر از اینا که استه استاد حیدر عارف صاحب. از اینا، اینا یک نوحه لیکه کده بوده، باقاعده دمزی نیت لیکه کده بوده که ایره حسن ذاکر بخوانه، لیکن اگو رنگا شده بوده که کانتکت نشده بوده. باز اینا یگو دیگه نوحه‌خوان که امیتر از منه دوستا از مو یک نوحه‌خوان استه، تنها می‌خوانه، سولو نوحه‌خوان بسیار کونه، ماشاءالله پخته نوحه‌خوان استن. باز او را که داده بوده، اونا نگرفته بوده او را. باز اونا که نگرفته بوده، باز اینا از او بعد مرم نگفتن. اونا ره لگیده که شاید ایم نمی‌گیره، نه؟ لیکن از او بعد که از اونا کانتکت شد، گپ شد، باز اونا زیر ذکر کد. باز او نوحه بوده، ما یک دو لاین شی می‌خوانم. بسم الله، بسم الله. بسیار ماشاءالله خوب پخته نوحه بوده. اونا هموتر که تمام نوحه شی پخته نوحه، نوحه بوده از جناب شهزاده علی اصغر علیه السلام. یک صلوات شمو بخوانین، ما اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. بیا که ناله‌ها کنیم برای اصغر حسین، برای طفل بی زبان، مه منور حسین. ماشاءالله. اینا وقت که نوحه ره ذکر کد که مو ایر بره شمو لیکه کده بودی، بسیار ما گفتم یار ای بسیار خوب زبردست نوحه بوده. لیکن باز امو گپ موشه که تمام چیز باور کن منظور اهل بیت موشه اول. شاید آن نصیب نبوده، توفیق نبوده د او وقت که ای نوحه دست مه نرسیده. بعداً جونیر گروپ از اونای را ریکارد کده بود و من اینترنت موجود استه. ماشاءالله، ماشاءالله. از چی رقم ای سوال ما کنم، کم سخت هم استه، لیکن باز هم که استه ای سوال خو ما مونم برادر، تاکه هر کس پیر شی دیگه. جور باشین، سلامت باشین. منی شاعرا فیوریټ شاعر شمو کدامه؟ فیوریټ شاعر خو ماشاءالله تمام شعرا خوب لیکه مونه، بسیار زبردست لیکه مونه. لیکن ما موگم که د سیدنی یک دوست از ما استه. خو، ماشاءالله. جناب S.A. شایان صاحب منی امام علی سنټر استن. ماشاءالله. بسیار خوب قلم دارن. و از منی استرالیا آقای ادریس صاحب، علامه ادریس الحسن صاحب، ما از اونا هم استفاده کدوم. بسیار فرندلی آدم استن، بسیار خوب که استه قلم دارن. و علاوه از او د هر شهر خوب خوب شاعرا استه، لیکن خوب شاعر امو استه که د وخت لیکه کنه، کار کنه، نه؟ اینال بعض شعرا استه که متاسفانه اونا خوب لیکه مونن، لیکن کم د لیکه کدو ټایم می‌گیرن. ټایم می‌گیره، وخت. دیگه ما خیال نم که اگر شاعر مثال قلم دیبل داشته باشه، لیکن اونا د میدان نباشه، خو تقریبا فایده‌ش کمه، نه؟ فایده‌ش کمه. دیگه بهتر او استه که خوب، یا خو خوب لیکه کنه، سونے به سهاگا، زود لیکه کنه. مثال اینال موجوده که ما از چند ساله از لاړکانه سند یک مشهور شاعر اهل بیت استه، جناب جواد جعفری صاحب، که بسیار کونه نوحای حسن صادق خو ندیم سرور هم لیکای کدن و موجوده دور هم اونا از اینا استفاده مونه هر سال تقریبا. ماشاءالله منی روزها البم را لیکه مونه، منی یک دو روز گاه البم را لیکه مونه. ماشاءالله، ماشاءالله. یک آخری سوال مونم که پروگرام مو زیاد کلان نشونه، لمبه نشونه. ببخشید. خدا ببخشه. مثلا شمو ره اگو وخت که استه استرالیا برو که استه دعوت شده، مثلا یورپ ساید یا آوټ آف کنټری که استه، یا مثلا اگو دوست، مثلا شده می‌تنه شاید بعضیا موگه ما نرفتم چون دوست ندارم، لیکن بعضیا موگه نه، ما دوست هم دارم، لیکن هنوز تا بال دعوت نشده. مثلا ایتر اگو انویټیشن تا بال آمده از منی آوټ آف کنټری، از آوټ آف استرالیا مثلا؟ آن، آن، آوټ آف استرالیا ما دعوت داشتم و بخیال من ای ذکر اهل بیت د دوستی موستی نیه. آن، تمام مؤمنین که استه انشاءالله. ما اینالی موجوده وخت که استه ما ره دیگه هم، دیگه قوم هم الحمدلله هم د پاکستان کوی موکد، هم د اینجی کوی موکد و از استرالیا بار ما بالکل دعوتا داده شده ما دروم، لیکن آن خدا و اهل بیت مره ببخشه، ما خود ما سستی کدم د ای معامله. ما خود ما باقاعده ټریولنگ هم مسئله نیسته، ما می‌تنم از جانب آن مطلب مثلا پاسپورت، پاسپورت وغیره هیچ مسئله نیه. ما بالکل می‌تنم از استرالیا بروم، سالها است عالم نیه. لیکن متاسفانه ما خود ما کم سست بودم، سستی کدم د ای معامله که از استرالیا برو نرفتم. یعنی آینده اگر آینده انشاءالله بالکل آن، یعنی امو دوستا که مره از استرالیا برو کوی کده بوده، من امده نتنسته بودم، اونا ذهن خو تیار بیله که ما دیگه سال انشاءالله در خدمت شی هستن. اول از خدا که توفیق باشه انشاءالله. بالکل، توفیق و سلامتی شه. در پروگرام آخر ما خو خود ما چندان همیشه پیش کمره هستم، پیش دوستا ماشاءالله مره مینگرن. ما می‌خوایم در پروگرام آخر یک دو لاین اگر بس بلده دوستا، اگر اگو بلده نو نوحه خوانا یا مثلا اگو ایتر بعضیا که در مشتاق دیدار شم، مشتاق شنوندگی شم باشه. خدا نگاه کنه شما را. مثلا اگو ایتر مثلا که برای از یک دو گپ که اگو مثلا اگو دفعه اگو مثلا اگو ایتر آماده دیده که شمو ره نشنیده دیگه بوده، باز شاید دل شی گپا آماده باشه. برای از یک دو لاین اگر امیتر کنکلود کنی پروگرام خو ره، چی خواد گفتین؟ As a message، as برای از یک نو موټیویشن برای نو نوحه خوانا. آن، بس انشاءالله ما امی ره پیغام ره دروم که کسایی که می‌خوایه نوحه خوانی ره یاد بگیره، د فیلد شی استه، بسیار صبر و تحمل داشته باشه، محنت کده بورن و انشاءالله اونا یک روز د ثمر خو میرسه. ای بارگاه اهل بیت که استه کس ره محنت، قرض کس ره بلیخ نمیله. فهمیدین؟ آن، و دویم بلده تمام مردم ما یک میسج از ما ای استه که کار تمام ره کار خیال کنه. امو تر که کار هر بیننده عزیز از مو امپورټنټ استه، کار تمام امو تر استه. متاسفانه ما بعضی جایا که از ما پرسان مونه شمو چیز کار مونین، ما موگم ما نوحه خوان. موگه نه نه، ای خو شوق استه، کار شم چیه؟ یعنی چیز ما می‌خوایم منشن کنم که کار تمام کار استه. مو باید چونکه د یک بلوک چیزا مو خبر نداره، د باره شی باز مور ملگه که کار نیه. دیگه باید کار تمام را کار خیال شنه. اینمی پیغام از ما استه. خب، دوستان محترم، امیدوار هستم که ماشاءالله صحیح طرح که استه از طرف شمو خوب صحیح نمایندگی کده باشم. هر چی که سوالات داشته بودین، ما از جناب محترم حسن ذاکر صاحب که استه سوالای شم رسنده باشم. بازم اگر یگو کمی بیشی باشد در ای پروگرام، در ای برنامه، ضرور که استه د منه کامنت که استه سوالای خو بیلین. ما ضرور باز انشاءالله اگر حسن ذاکر صاحب از پیش ما که زود نرفت، باز برای شما یک پروگرام بیلم، وقت می‌گیرم از پیش که شما میشنی یک پروگرام دیگه مونی اور در دعاهای خو یاد بیلین انشاءالله. محتاج دعا. بلده آقای جناب حسن ذاکر صاحب هم که استه التماس دعا، برای ازی بنده ناچیز هم که استه التماس دعا. انشاءالله هر جای باشین، در یاد خداوند باشین انشاءالله. سلامت باشین. بسیار تشکر شما که آمدین، وقت دادین. جور باشین انشاءالله. و از تمام بینندگان عزیزم ما بسیار تشکر مونم که بسیار زیاد د هر مرحله مرا سپورت کدین. از تمام ازو بانیا، از تمام ازو مؤمنین و ماتمیا و خدمتگزارا بسیار تشکر مونم توسط برادر عزیزم آصف علی صاحب. بسیار جور و سلامت باشین، خدا تمام شما را نگاه کنه. از شما بسیار تشکر که جور باشین، آباد باشین. دوستان محترم، هر جای باشین، خداوند یار و مددگار شم، سلامت باشین. به قول آقای حسن ذاکر صاحب که خیال از خود خو هم بیلین، خیال همسایه خو هم بیلین، خیال فامیلی خو هم بیلین، خیال مادر پدر هم بیلین که یک دفعه رفت دیگه واپس بر نمیگرده دیگه. والسلام، خداحافظ شم. الله حافظ.